الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة الناشكين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا كثيرا
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آج کی تقریب سعید سند السالکین نیر الواصلین عمدۃ الاصفیاء والاتقیاء حضور کی بلالم سید غلام غوث شاہ صاحب قادری سجادہ نشین سوم دربار قادریہ فاضلیہ بٹالہ شریف، ان کے سارے ثواب کے لیے ہے وہ کچھ کلام پاک پڑھا گیا پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار، قرآن پاک تلاوت قرآن پاک 7 بار، سورۃ یاسین 600 بار، سورۃ رحمان، سورۃ واقعہ، سورۃ ملک، سورۃ مزمل، سورۃ اعلیٰ 600 بار، سورۃ الم نشرح، سورۃ القدر، سورۃ الکوثر، سورۃ کافرون، سورۃ نصر، سورۃ فلق، سورۃ الناس، سورۃ فاتحہ، آیت الکرسی 700 بار، سورۃ اخلاص 40,000 بار، آیت کریمہ 80,000 بار، کلمہ تمجید 80,000 بار، کلمہ طیبہ 90,000 بار، یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم 80,000 بار، سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم 80,000 بار، درود شریف 80,000 بار، درود ہزارہ 6,000 بار، درود غوثیہ 1200 بار، درود خضری، درود امام بصیری، درود نعمت عظمیٰ 1200 بار، درود خمسہ، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ، درود تاج 60 بار، درود لکھی 6 بار، درود اکبر 3 بار، قصیدہ غوثیہ شریف 700 بار، قصیدہ بردہ شریف 700 بار، الرحمن 45,000 بار، سبحان اللہ 45,000 بار، اللہ لطیف بعبادی 45,000 بار، استغفر اللہ 25,000 بار، دعائے گنج رش 2 بار، اور درود سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا 22 بار. اس کے علاوہ جو بھی صحیح کلام پڑھا گیا تو دعا کریں سب لوگ مل کے قبلہ ترجاح بندی کے لیے اور عالم اسلام کے لیے بھی، خصوصاً دربار قادریہ فاضلیہ کے لیے. آمین. اللہم صلی علی سیدنا الہی فیوزات برکات روز فضول ظہوری خاندان علیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار والد دوام قائم دائم تا یوم قیامت عنایت کرم تو مالک یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وآدائی خاندان مخلوط مقہور وظہر دربار مردود مطرود یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد
الہی بحرمت النبی سید الکونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشمول فیضان ذی مسرت افاظت و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری، جناب سید کمران محی الدین قادری، جناب سید رضا محی الدین قادری، جناب سید اظہر محی الدین قادری، حضرت سید راغب محی الدین قادری، ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری، ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری، ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری، ابن مولانا حضرت سید حافظ حسین شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید محمد شاہ سید احمد شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری، ابن مولانا حضرت قطب معظم سید ابو الفرا محمد فاضل الدین قادری، راب عرف کے فرق تفاخر دارین منور فرما، یا نور الانوار یا مظہر الاسرار، الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار بحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم فسيكفيكهم الله السميع العليم، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان، وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين، ربنا افرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين، وإذا مرضت فهو الشفين، قل هو للذين آمنوا هدى والشفاء، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال المقتحمين، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما، رب اغفر لي ولوالدي والاخوة وللمؤمنين والغوث المريدين وادخلنا في رحمتك وانت ارحم الراحمين، وقل رب ارحمهما كما ربياني صغيرا، وفوض امري الى الله ان الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا، صلى الله تعالى على رسوله خير خلق نور عرشه وزينة فرشه، امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین، سیدنا و مولانا محمد وعلى آلہ وصحابہ واخوانہ امجاد ازواج ذریاتہ واہل بیتہ وعطرتہ وعشیرتہ واحبابہ وامتہ واولیاء امتہ وعلماء امتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔